بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منی محترم سامعین گرامی، مروچی ما اے نشست ءِ تہا گپ جنیں شراب ءِ بابت ءَ۔ قرآن و حدیث ءِ رو ءَ چی تفصیلاً شمئے دیما گپ جنیں۔ چونکہ ابتداء اسلام ءَ باقی جو برائیں رسم است اتاں، آئینی تہا شراب اور جوا ہم است، یعنی ابتداء اسلام ءَ حرام نیا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ ہجرت مدینہ طرف کو، ہجرت مدینہ چی بعد چونکہ شراب اور جوا ظاہری فوائد، فائدانی گندگا گوں بازیں مردم صحابہ اشیانی سرا فریفتہ اتاں۔ یعنی شراب اور جوا عادت اشانی توکا استا۔ لیکن لہتے صحابہ انچین اتاں کہ آ ابتداء اسلام چی آیاں وتا شرابا چی داشتا۔ نی چلتے چلتے یک دو واقعہ انچیں پیش ات کہ آ واقعہ نی پیش بیگ چی بعد اللہ تبارک و تعالی بالکلیہ شراب حرام کت۔ نمبر یک واقعہ اے پیش ات، چونکہ شراب ابتدائی دورا حلال ایں، یعنی اجازت ایں تو ایشا وارت کت کنے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم کرا صحابہ اتکے تاں، یسألونک عن الخمر والمیسر، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، ترا چی اے سوال کننتے، یسألونک، سأل یسأل، سوال کننتے ترا چی، عن الخمر، شراب بابتا، والمیسر، اور جوئے بابتا۔ قل فیہما اثم کبیر، پیغمبر صلی اللہ علیہ وسلم اشانا بگوش کہ اے دوئینانی توکا، فیہما، جوا اور شراب توکا، اثم کبیر، گناہ، نقصان، مضرت سک باز ما، کبیر، بڑا، ومنافع للناس، اور فائدہ بھی اشانی توکا ما، للناس، انسانانی واسطہ، ومنافع للناس۔ مئے پوائنٹ اشیں کہ شراب اور جوا حرامیں چیزاں اور اسلام حرام قرار دات کتگاں، لیکن ایشانی تہا فائدہ ما ابھی قرآن آیت ایں، قل فیہما اثم کبیر، خرابی و ایشانی توکا باز ما، ومنافع للناس، انسانانی واسطہ نفع ما شراب اور جوئے توکا۔ لیکن دیما اللہ فرمائنی، واثمہما اکبر من نفعہما، اشانی جو خرابی استاں، مضرت، نقصان استاں، اکبر، اے زیادہ آں، من نفعہما، اے دوئینانی فائدے آں چی۔ تو بحیثیت مسلمان انسان، عاقل، عقل مند انسان، سجیناں چی ساری ما اے بسمجھیں، ہچ چیز چوشیں نہیں کہ بالکل 100%، 100% آئی توکا نقصان ہی نقصان بہ بیتے اور مردم آئی بکاں۔ یعنی آ چیزے توکا کہ 100% نقصان بیتے تو مردم بغیر گوشگا بھی آئی چی بچیتے کہ آ نقصان ہی نقصان ہے۔ منا ترا بحیثیت انسان، عقل مند، عاقل بیگ، مسلمان بیگ، ہما چیزاں چی بچگی ہیں کہ آنی تہا نقصان بھی ما، فائدہ بھی ما۔ تو نی ما ادا کائیں شراب توکا، جوئے توکا چتو فائدہ ما؟ اے و یک نوکیں گپے بیت۔ قل فیہما اثم کبیر ومنافع للناس، انسانیت واسطہ نفع ما، فائدہ ما۔ چونکہ ہجرت مدینہ چی بعد ہما صحابہ یا ہما مسلمان کہ ای شراب ورگے تاں تو ای ظاہری فائدہ نی گندگ گندگی توکا۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم اے فرمائنت کہ ایشی تہا نقصان ما، فائدہ بھی ما، لیکن نقصان ایشی زیادہ ترا۔ تو اے آیت نازل بیگا چی بعد بازیں صحابیاں ترک کو شراب، چونکہ اجازت آ، کسے وارتیں اجازتیں۔ انچو عام طور پر مئے کرا چاہ ما وریں، شاما چی بعد یا مجلس یا ہوٹلا نندیں یا محفلے بی، دیوانے بیتیں، کولڈ ڈرنک وریں وغیرہ، تو انچو ہرچ جاگہ یا مجلسے یا شراب دور چلتگا۔ لہتے صحابیاں پہلا حکم نازل بیگا چی بعد شراب یل دات۔ چلتے چلتے مدتی چی پد یک واقعے پیش ات، یک سیرے محفل یا ولیمہ یا کوئی بھی انچیں محفل یا صحابیانی دیوانا نماز ٹیم اتک، غالباً مغرب نماز ہے۔ نماز چونکہ شچی ساری شراب وارتگے تے، پدا نماز کہ امامت کنگ بیت، امامت توکا یک لفظی غلطی کنگ بیت۔ آ اشا کہ سورہ قل یا ایھا الکافرون تلاوت، قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون۔ اے شراب دومی آیت، شراب متعلق جو قرآن مجید تہا نازل بیتا۔ تو نماز کے وانینگے واسطہ امام صاحب قرات کو، لا اعبد ما تعبدون جاگے لا نگوشتے، اعبد ما تعبدون۔ تو لا منی میں عبادت نہیں کرتا، ما عبادت نہ کنے ہمائنی کہ شما کنینی آ بتانی۔ چونکہ ادا لا موجود ہیں، لیکن نشہ وجہ لا اعبد گوشگ نہ بیت، اعبد ما تعبدون، اے کافراں، شما ہما بتانی عبادت کنے، ما بھی ایشانی عبادت کنے، مانا تبدیل بیت، یک مسئلہ بنیت۔ اے مسئلہ اللہ نبی علیہ الصلوۃ والسلام مجلس ڈسکس کنگ بیت کہ چو چو ما شراب وارتا، ایشا چی بعد نماز ٹیم اتکا، شراب جائز ہیں، اجازت ہیں، تو پدا نماز تو کوئی غلطی بیتا۔ تو نی قرآن مجید ءِ دومی آیات نازل بیت، اے واقعہ ءِ بیگا چی پد۔ یا ایھا الذین آمنوا، اے ہما مردم کہ شما ایمان آرتا، ایمان والیاں، لا تقربوا الصلاۃ وانتم سکاریٰ، شما آ وہدے نماز قریب مرئتا، لا تقربوا الصلاۃ، نماز قریب بھی مرئتا، وانتم سکاریٰ، اے حالت توکا وہدے کہ شما نشہ بیتا۔ تو ادا قرآن مجید ءِ دومی آیت شراب متعلق نازل بیت کہ نی شما 24 گھنٹہ شراب وارت کت نہ کنے، بلکہ ہر ہما ٹیم کہ نماز اوقات بی، اے ٹیم منع شراب، بالکل یا حرام نہیں، منع نہیں۔ یعنی اگاں کسے شراب ورگ لوٹی، عشاء نماز چی بعد بوارتے، تاکہ پجر سارے یہ نشہ پروشی، یا پجر نماز بکاں بوارتے، تاکہ زورا تک لمبیں گیپے ہو جائے، یہ نشہ پروشی۔ تو شراب یک مدتی واسطہ، یعنی کم وقت واسطہ حرام کنگ بی کہ لا تقربوا الصلاۃ وانتم سکاریٰ۔ تو صحابینی تربیت بہ گئے، چونکہ یک عادت، برائیں عادت جسم تہا ہیں۔ زانتکار و ادیب گوشنت ہیں کہ برائیں عادت یل دیگ چہ 2 سالی چکے شیر مچیں چکے چھڑائینگا چی بھی مشکل تریں۔ یک عادتے کہ تی جسما مانے۔ بچپن کی عادت پچپن تک نہیں جاتی۔ تو انچو صحابہ چونکہ عادی تاں شراب ہے اور شراب بھی جائزہ، اجازتا، اسلامی طرف پابندی نیستا۔ تو نی دومی پابندی لگت کہ شما نماز اوقاتا شراب مورتا۔ وقت گوزگ گوزگ ساتھ ساتھ دگہ یک انچیں واقعات کہ یک مجلسی تہا چونکہ عربانی کرا شعر و شاعری بیتا، وتی خاندان و قبیلہ بڑائی، بہادریانی قصہ یا تعریف کنگ۔ تو شراب کہ مجلس دور لگت، شراب ورگا چی پد یک مردمے پاد کئے وتی خاندان والانی تعریف کنتے۔ تعریفا مزن مزنیں گپ جنتے، آئینی بہادری قصہ بیان کن۔ اور ساتھ ساتھ دومی خاندان والا کہ مجلس نشتگا، آئینی بابت لاتے انچیں گپ جنتے جو ایشی نوش لگی۔ یعنی آیانی برائی کم بیان کنتے ہمیں شاعرانی تہا، چونکہ آئی وش نہ لگی اور نشہ حالت بیتے تو اے جھگڑے سبب بنتے۔ اے قصہ اللہ نبی علیہ الصلوۃ والسلام کرا رو۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ شروع اسلاما چی اللہ نبی علیہ الصلوۃ والسلام کرا لاتے دگہ صحابہ کائنتے، گوشنتے، "بین لنا بیانا شافیا فی الخمر"، کہ اے شراب توکا اکا خرابی ما یک واضح حکم بے کہ شراب حرام بہ بیتے۔ چونکہ پہلا واقعہ نماز معنی تبدیل بہ گئے گا، اور دومی واقعہ اے یعنی جھگڑے واقعہ یا۔ تو نی قرآن مجید ءِ سیمی حکم ات۔ پہلا اشا، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، ترا چی اے سوال کننتے شراب بابتا اور جوئے بابتا، تو شانا بگوش کہ اے دوئینانی توکا یعنی خرابی ما، نقصان ما اور فائدہ بھی ما، لیکن اشانی نقصان و خرابی فائدے چی گیشترا۔ دومی آیت نازل بیت کہ شما نشہ حالتا نماز قریب مرو، یعنی نماز ٹیما شما شراب وارت کت نہ کنے۔ سیمی آیت اے نازل بیت، یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام، بے شک شراب اور جوا، بت پرستی اور اما جو تیر استاں جو فال جنگ بینتے، رجس، گندگی، من عمل الشیطان، اے چاریں بت پرستی وڑا شراب و جوا ہم اے من عمل الشیطان، شیطان عملاں چی عملا، فاجتنبوہ، شما مرچیگا چی بعد اشاں چی بہ بچتا، لعلکم تفلحون، شاید شما کامیاب بہ بیتا۔ تو قرآن سیمی آیت کہ نازل بیت، بالکلیہ شراب حرام قرار دیگ بیت۔ تو من عزیزاں، اے سیمی آیتا کہ اے آیت چی بعد مکمل شراب سرا پابندی لگیت اور شراب حرام کرگ بیت۔ ما قربان بہ بیں شریعت ءِ اصلاح کنگ ءِ طریقہ ءَ، تربیت کنگ ءِ طریقہ ءَ کہ شراب یک خرابیں چیزے، اشی توکا خرابی سک باز ما۔ شراب ءَ چی منع کنگ بیگیں، بلے دفعتاً واحدہ نہ، ڈائریکٹ منع کنگ نہ بیگیں، چونکہ انسان ایک عادت بنتا، فوراً یہ تو منع بکنے، تکلیف بھی، یہ یل دیگ اس مشکل بھی۔ تو سئے اسٹیپاں مختلف دورانی توکا آہستہ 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 تربیت بیگیں اور شراب جو حکم ہستیں، آ حرام قرار دیگ بیگیں۔ چونکہ پہلا ما آیت نیما کائیں یسألونک عن الخمر والمیسر، پیغمبر صلی اللہ علیہ وسلم اے ترا چی سوال کنا شراب بابتا اور جوئے بابتا، میسر۔ قل فیہما اثم کبیر، تو بگوش اشان توکا خرابی ما، ومنافع للناس، اور فائدہ ما انسانانی واسطہ۔ نی اے ومنافع للناس سرا گپ جنے، شراب توکا فائدہ ما، جوئے توکا فائدہ ما، اے حرامیں چیزاں اشان توکا فائدہ چتو ما؟ تو منی عزیزاں، ما اے بسمجھے کہ ہر چیزے توکا 100% نقصان مان نہ بی۔ ہر خرابیں چیزے توکا بھی کمے نہ کمے فائدہ۔ مثال کے طور پر ما اگاں دزی کنیں، یک دزے دزی کنتیں تو آ دزی کنگ خرابیں چیزے، حرام قرار دیگ بیتا، لیکن آئی فائدہ بیگیں کہ مفت خدا یا موٹر سائیکل، موبائل، پیسہ وغیرہ مل لگیں۔ دزی توکا خرابی ما، لیکن فائدہ بھی ما۔ انچو یکے زنا کا، زنا کنگے توکا خرابی ما، لیکن اشی توکا لذت بھی ما۔ تو ہمے وڑا شراب اور جوئے توکا اللہ فرمائنی کہ اے اگاں 100%، 100% ایشانی توکا خرابی مان بیتے تو ویسی مردم نہ بچتگا، یعنی ایشان چی بچتگا بغیر گوشگا۔ یعنی ایشانی توکا فائدہ بھی ما اور نقصان بھی ما۔ عقل مندیں مردم ہمائیں، مسلمان ہمائیں، جو اللہ بندہ مخلوق ہمائیں، جو اللہ تبارک و تعالی منع کنگا گوں اے چیزاں چی وتا بچارینی۔ تو فائدہ چی ما؟ ومنافع للناس۔ مفسرین لکھنتے، شرابی گیشتر زانا اے بابتا، تو شرابی وتی ایکسپیرینس بیان بکنا۔ ومنافع للناس، شراب توکا فائدہ ما۔ قرآن مجید جو یہ آیت ہے، ومنافع للناس، شراب ورگے تہا مردمانی اسے فائدہ نفع مانے۔ نفع، مفسرین لکھنتے، شرابی بخوبی ایشاں زاننتے۔ نمبر یک اشیں کہ شراب ہے، ہما جو عادی شراب وروکیں، تو فائدہ نمبر یک اشیں کہ آیا اے شراب ورگا چی مزہ کئے، لذت محسوس بی، فرحت، خوشی ملیتے، سرور یہ ملیتے، آ مردم کہ آ شراب ورگائیں۔ نمبر دو، شراب ورگا چی، یعنی وقتی طور پر یک قوت طاقت، ہما جو شرابی ہیں، آ وتا طاقتور سمجھتے ہیں، قوت والا سمجھتے وقتی طور پر، چونکہ شراب ورگا ہما جو تی خون دورانگی جو رفتار رگانی توکا، آئی توکا کمی کہتے ہیں، تو انسان طاقت و قوت محسوس کنتے ہیں، وتا مضبوط سمجھتے ہیں، جب تک نشہ حالت ہے۔ اور نمبر سئے، شراب فائدہ اشیں، ومنافع للناس، مفسرین لکھنتے ہیں کہ شراب ورگا چی انسان رنگ جو استے صاف بیتے ہیں۔ تو سئے فائدہ اور اشی توکا سینکڑوں نقصان۔ یعنی قرآن فرمائنی، وَإِثْمُهُمَا أَكْبَرُ مِن نَفْعِهِمَا، اے لاتے فائدہانی وجہ چی کس شراب موا، بلکہ وَإِثْمُهُمَا أَكْبَرُ، اشی جو خرابی نقصان استا، مضرت استا، أَكْبَرُ مِن نَفْعِهِمَا، شراب ورگے نقصان جو استے، آئیے فائدہ چی کئی گنا زیادہ ہیں۔ مثال کے طور پر اگاں 50%، 50 اگاں خوبی ما یک چیزی توکا 150 خرابی و نقصان ما، تو عاقلیں عقل مند مردم نقصان چی بچیتے، فائدہ نی لالچ نہ تے۔ تو وَإِثْمُهُمَا أَكْبَرُ مِن نَفْعِهِمَا، صرف اے سئیں فائدے نی وجہ مردم اکا نقصان قابل، یعنی قابل قبول نہ کنتے۔ تو سجنا چی ساری ما کائیں شراب پس منظر، آیت نمبر 1 ہے، يَسْأَلُونَكَ عَنِ الْخَمْرِ وَالْمَيْسِرِ، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، اے ترارا سوال کننتے خمر شراب بابتا، والمیسر اور جوئے بابتا، قل فیہما اثم کبیر، اشان بگوش اشان توکا خرابی نقصان سک باز ما، ومنافع للناس اور مردمانی واسطہ نفع ما، فائدہ ما۔ وَإِثْمُهُمَا، لیکن اشانی دوئینانی جو خرابی استا، أَكْبَرُ مِن نَفْعِهِمَا، اشانی نفعیا چی زیادہ ہیں۔ نی ما کائیں اشی اثم، خرابی، نقصان، مضرت شراب ہے۔ سجنا چی ساری ما کائیں شراب وروکے جو نقصان، جسمانی نقصان اشیں، شرابی مردم جو شراب وارتیں، شراب عادی بیتیں، تو نشہ حالت تہا اشی عقل کار نہ کاں۔ کامل جو انسان ءِ عزت و مقام و مرتبہ استیں کہ آ متوازن بہ بی، تمیزدار بہ بی، یک حق و با چیزے توکا فرق بکنتیں۔ شراب وارتیں، ایشی عقل کار کنگا یل دنتیں۔ یعنی نشہ حالت توکا غیر متوازن بی۔ اے تمیز کت نہ کنتیں۔ تو انسان ءِ جو خوبی استاں، مستریں جو فائدہ کہ اللہ پاک عقل داتا، وتی عقل ءِ سرا کار گئے، عقل ءِ سرا فردا کہتے ہیں ایشی توکا۔ اور دیمتر خرابی اندے مرے، شرابی مردم کہ شراب وارتیں، آئیے لاپ مزن بی، آ جو شراب عادی ہیں، جسما چی یہ لاپ مزن بیتے۔ اے دومی خرابی۔ دیمترا رہیں۔ شرابی مردم گردہ اور جگر اے موتا ساری ساری خراب بینتے۔ یعنی ایشی جو موت سبب بنی گردہ اور ایشی جگر بننتے۔ ہما مردم جو شراب عادی ہیں، یعنی ما دست وت موت وتی قبول کنگے۔ یک شراب ورگ، شراب عادت بیگا چی لاپ کے مزن بیتے اور انسان گردہ بیماری اور جگرے۔ اشاں ما یعنی وتی ملک حسابا نہ، بلکہ ڈنی جرمنی و یورپ و امریکہ حسابا گوشگیں کہ آ آئینی علاقہ جو موت سبب گیشتر مردم جو مرگیں، آئیے وجہ چی، چیئے مرگیں، تو آئینی ریسرچا چی ثابت ہیں کہ شراب عادت وجہ گیشتر اموات بیگیں، گیشتر مردم مرگیں۔ تو شرابی مردم دست وت وتا موت نزدیک کنگیں۔ گردہ خراب بینتے، یعنی اگاں ایشی عمر 60 سال و 70 سال ہیں، تو 60 و 70 سال ساری اے 40 و 50 سال تک اے ایکسپائر بیتے، مریتے۔ تو منی دوستاں عزیزاں، اللہ فرمائنی، "وإثمهما أكبر من نفعهما"، وقتی طور پر لذت خاطری مردم اکا مضرت و نقصان چیا برداشت بکنتے؟ شراب ورگ وجہ انسان غلا خراب، حلق نندیتے، آواز گران بیتے۔ شراب ورگ وجہ، مسلسل شراب ورگ وجہ اشی نسل کمزور بیتے۔ یعنی اول تو اشی چک اولاد نبی، اگاں اولاد بھی شرابی ہے تو کمزوریں اولاد بینتے۔ چیئے کہ اے شراب عادی ہے۔ تو اے جسمانی خرابیاں شراب ہے کہ انسان عقل کار کنگا یل دنتے۔ اور انسان کہ عقل کار کنگ یل داں، اے غیر متوازن بی۔ یعنی اے یک کھلونے بنیتے، گونڈو ایشی کلاگ گرا، معاشرے توکا ایشی ہچ عزت نہ بیتے۔ اور جسمانی طور پر ہما جو روح انسان ہے، جو جسم توکا گردش کنتے، ہما رایانی توکا کہ گردش کنتے، شراب ورگ وجہ اے جو اعضا رگ بینتے، اے سخت باں، سخت بیگ وجہ اے بڑھاپے چی ساری پیر بیتے۔ 60 سال عمرا چی ساری، یعنی 40 سال والے بہ بیتے، تو اے انچو پیر لگگا لگیتے، گویا کہ اے 60 سال یک پیریں جنینے بہ بیتے۔ ہما مردم جو شراب عادی ہے، شراب عادی بیگ وجہ چی انسان ہیئت چہرہ بگڑیتے۔ تو منی عزیزاں، ما وت دعا کنیں کہ من وت بہ بچاں، من چیئے وتی جسما نقصان دئیگیاں، اور منی کش و کر ہمسائگ، منی برات، منی لوگ والا، منی میتگ والا ہم اے خرابی چی شراب بہ بچیتے، چہ کہ اللہ تبارک تعالی فرمائنی، "فاجتنبوه"، آ خالق من ترا پیدا کتگے، نقصان ما، "فاجتنبوه"، شما شرابا چی بہ بچرتا، "لعلکم تفلحون"، تاکہ شما کامیاب بیتا۔ تو منی عزیزاں، شراب جسمانی نقصان چی بعد رئیں معاشرتی نقصان نیما۔ شراب جو ہستیں جھگڑے سبب بنی۔ انما یرید الشیطان ان یوقع بینکم العداوۃ فی الخمر والمیسر۔ اللہ تبارک فرمائنی، انما یرید الشیطان، شیطان لوٹیتے، ان یوقع بینکم العداوۃ والبغضاء، کہ شمے درمیانا بینکم العداوۃ، دشمنی، والبغضاء، اور غصہ، غضب، لڑائی جھگڑا، فی الخمر والمیسر، شراب اور جوئے ذریعہ چی شمے درمیانا پیداک بکنتے۔ تو شراب معاشرتی نقصان اشیں کہ اے جھگڑا سبب بنی، لڑائی، چونکہ نشہ حالت توکا اے چیز تمیز نبی تو مردم جنگ کنتے، جھگڑا کنتے۔ اے جنگ کنگے وجہ دو مردم اے جھگڑا کہ کنا، جھگڑا بھی خرابیں چیزے، عداوت، بغض، یکی دومی خلاف، یعنی دشمنی پیداک بی، دشمنی قتل تک رو، قتل و غارت گری رو، یعنی کسان گناہ۔ اللہ نبی علیہ السلام کہ فرمائیں، ام الخبائث، تمامیں برائیانی جڑ، ام الفواحش، صرف شراب نوشی۔ تو قرآن فرمائنی، انما یرید الشیطان، شیطان لوٹیتے، ان یوقع، کہ واقع بکاں، بینکم، شمے درمیان وت ما وت، عداوت، دشمنی، والبغضاء، اور لڑائی جھگڑا، فی الخمر والمیسر، شراب اور جوئے ذریعہ۔ تو من عزیزاں، شراب آ جگہ کہ اڈا بینتے، آ اڈا زنائے بھی اڈا باں اور آ اڈا قتلے بھی اڈا باں، لڑائی جھگڑا، یعنی ہر جگہ کہ شراب خانے پچ بیتے، اودا ضرور بے ضرور لڑائی جھگڑا بیتے، جنگ بیتے، اور اے جنگ قتل سبب بنیتے، اے منی معاشرہ واسطہ چکا نقصان دے۔ مروچی جرمنی ءِ یک ادیب، یک مزن زانتکاریں مردمے چی فرمائنی؟ چی مئے معاشرہ توکا کہ جو موت ءِ تعداد ہستیں، جو تیزی ءَ گوں مردم مرگ ءَ آں، مئے اسپتال مریضاں چی پر آں، مئے جیل خانہ مجرماں چی پر آں۔ شما منا ضمانت بدیتاں کہ شما شراب ءِ اڈیاں بند کنے۔ جرمنی ءِ مردمے گوشگ ءَ کہ شما شراب ءِ اڈیاں بند بکنے، یعنی نیم شراب ءِ اڈا شما اگاں بند بکنے تاں من شمارا ضمانت دیاں، شمئے نیم اسپتال بغیر مریضا چی بے ضرورت ہو کر بند بیتے اور نیم جیل خانہ ملک ءِ آ بغیر مجرماں چی بند بینت۔ یعنی شراب ءِ اڈہ ءِ وجہ ءَ مردم بیمار بیگ ءَ آں، آیانی مریضی بیماری بڑگ ءَ آں، آ مرگ ءَ آں، اور شراب ءِ وجہ ءَ جرم جرائم بیگ ءَ آں، قتل و غارتگری بیگ ءَ آں، دشمنی بیگ ءَ آں، شراب ءِ وجہ ءَ زنا بیگ ءَ آں۔ تمامیں برائیانی جڑ شراب ایں۔ تو منی عزیزاں، شیطان ایشی ذریعہ ءَ لڑائی جھگڑا، دشمنی، انا صرف اور صرف شراب ءِ وجہ ءَ۔ تو ما وت بھی شراب ءَ چی بہ بچیں، اکا حرابی ءَ، اور وتی برات، وتی معاشرہ ءَ ہم شراب ءَ چی پاک بکنیں۔ دیما، ویصدکم عن ذکر اللہ، شراب ءِ وجہ روحانی جو خرابی استیں، ویصدکم عن ذکر اللہ، اللہ ءِ ذکر ءَ چی ترا داریت۔ جب تک تو نشہ حالت ءِ توکا اللہ ءِ ذکر کت نہ کنے۔ وعن الصلاۃ، اور نماز کت نہ کنے، یعنی ہچ بھی نہ ذکر کت کنے، نہ نماز کت کنے، نہ ہی دگہ عبادت کت کنے۔ شراب ءِ وجہ ءَ انسان روحانی بھی نقصان ملگ ءَ کہ اے ہچ عبادت کت نہ کاں، نہ ذکر کاں، نہ نماز کاں، نہ ہی عبادت کنتے۔ تو اے نشہ ترا اے چیزاں چی بھی داریتے۔ تو منی محترماں، عزیزاں، اے شراب ءِ نقصان بیتاں کہ دنیاوی، دینی اور روحانی، جسمانی چکا خرابی ایشی توکا مانے۔ تو قرآن مجید تربیت کنگے انسانانی کہ ایشی توکا خرابی سک باز ماں، چندے نفع خاطری اکا خرابی ما برداشت مکنے۔ عاقل مردم، عقل مند مردم ای چیزا چی بچتے۔ اور نمبر 2 اشا کہ شراب جو حکم آہستہ آہستہ اتکا۔ تربیت کنگ ءِ اندازہ بچار۔ وہدے کہ یورپی ممالکاں، امریکہ یا جرمنی ءَ، آیانی مردم نشتاں اور آیانی جو مرگ ءِ سبب، بیماریانی سبب، یعنی گردہ ءِ بیماری، جگر ءِ بیماری یا سل ءِ بیماری کہ شراب ءِ وجہ ءَ بیگ ءَ اور مردم مرگ ءَ آں۔ آیاں ریسرچ کو چیا کہ مردم مرگ ءَ آں؟ او جواب ات کہ شراب ءِ وجہ ءَ۔ شراب چونکہ حلال ایں، ہمشکا۔ تو اشاں قانون بنائیں سرکاری طور پر کہ شراب حرام ایں، شراب اجازت نہیں استعمال کنگ۔ ہر جاگہ ءَ ہمے چیز تشہیر کتے کہ جسم ءَ نقصان دئیگ ایں، اے جاگہ نقصان دئیگ ایں، اودا نقصان دئیگ ایں، ہرچ پلیٹ فارم ءَ سرکاری طور پر پابندی جا۔ یک سالے ءِ گوزگا چی پد رزلٹ چارت کہ شراب گوستگیں سالا کہ اجازت بیتا، مردماں وارتا، چکا مردم مرتا، اور اے پورے سالا کہ بند بیتا، چکا مردم یعنی مرتا یا ایشی رزلٹ چیاں؟ تو دومی سالا وہدے کہ رزلٹ چارگ بیت، تو رزلٹ برعکس ات۔ جب اے اجازت بیتا، تو موت ءِ جو تعداد بیتا، بیماریانی تعداد بیتا، جرائم ءِ تعداد بیتا یا شراب وروکانی تعداد بیتا، آ یک لمٹے بیتا۔ جب اے سرکاری طور پر اے منع کنگ بیتا، اے ڈبل گوستگیں سالاں چی پیداک ایں۔ تو آیانی مردم بھی پریشان بیتا، سیاستدان پریشان بیتا۔ ما و اشی سرا پابندی جتا کہ مردم مہ ورنتے، لیکن اے پابندی الٹا مارا نقصان دئیگیں۔ تو آیاں اے پابندی چست کو پدا، یعنی اجازت دات کہ کسے شراب وا بوا۔ اگرچہ آ ممالکاں بھی شراب جو نقصان، گیشتر موت سبب، گیشتر جرائم بیگ، آئی وجہ صرف اور صرف شراب ایں۔ قربان بہ بیں اسلام سرا۔ چونکہ ابتدائی دورا صحابہ کہ ہجرت کنگا مدینہ پیداکا، بالکل اے عادت گون انت، شراب اور جوا، یعنی اشانی ظاہری فوائداں گندگے آں، اشانی توکا ملوث آں۔ اجازت ایں، شریعتا حرام قرار نہ داتا۔ آہستہ آہستہ شریعت اشانی تربیت کنگے۔ پہلا آیت نازل بی، قل فیہما اثم کبیر ومنافع للناس، شراب کہ شما ورگے، جوئے لیب کنگے تا، اشانی توکا نفع ما کمو، لیکن و اثمہما اکبر من نفعہما، اشانی جو نقصان، مضرت، جسمانی یا روحانی یا دینی دنیاوی، آ اشانی خرابیاں چی گیشتریں۔ لاتے صحابہ یل دنتے۔ آہستہ آہستہ تربیت بیگیں۔ کمو وقت گوزگا چی بعد دومی آیت کئے، لا تقربوا الصلاۃ وانتم سکاریٰ۔ شما وہدے کہ نشہ حالت بے نماز قریب مروے، یعنی شمارا نماز ٹائم شراب ورگے اجازت نہیں، بالکل یہ حرام نہیں، تربیت بیگیں، چونکہ یک عادت جسم لگتا۔ ہرچ مجلسا چی بعد، ہرچ محفلا چی بعد، سیرے مجلسا چی بعد شراب دور چلگیں۔ تو اللہ تبارک و تعالی صحابینی تربیت کنگیں کہ نی شما، یعنی شراب فوراً یل دات نہ کنگے تا، شما نماز اوقاتا شراب مورتا۔ سیمی وہدے کہ مدتی چی گوزگا چی پد حکم کئیت کہ فاجتنبوہ لعلکم تفلحون، نی بالکلیہ شراب حرام قرار دیگ بیتا، چی کہ اشی توکا بے شمار خرابی ما، نقصان ما۔ نی صحابہ کرامانی بابتا کئیت کہ ہر کسی کرا کہ شراب موجود ایں، درست وتی شراب ریچنت۔ مدینہ گلیا ہمینچو شراب باز رچتے، جیسا کہ اور بیتا سجیں گلی گلی شراب بینتے۔ چیا؟ چیا کہ شراب حرمت حکم اتکا۔ انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه، اے صحابیاں، مسلماناں، شما ایشی چی ببچتا، لعلکم تفلحون، شما کامیاب ببیتا۔ صحابہ کہ حکمہ اشکنا لبیک گوشنتے، وتی سجے شراب ریچا۔ مفسرین فرمائنتے، محدثین فرمائنا، اگا سالے دو سالا پد بعد بھی مدینہ اگا ہور بیتا، تو ہمیں جو شراب کہ ہمیں ریکانی توکا رتکا، اے ریکاں چی سالے دو سالا چی بعد بھی ہما شراب جو بو درتکا، ہمینچو باز شراب ریچک بیتا، شراب حرمت آیت آئیگا چی پد۔ یک صحابی وتی سجیں پیسے سرمایہ، چونکہ شراب جائز بھی، اجازت بھی، ہمیں کاروبار توکا لگائینتے۔ شراب کنتے، دومی ملکا چی شراباں زیرگیں پیداکے مدینہ کہ داخل بھی، اور معلوم بیتے کہ شراب حرام قرار دیگ بیتا، مرچی کے چی بعد شراب ختم۔ تو اللہ نبی علیہ السلام کرا کہتے ہیں، اللہ نبی علیہ السلام آئی حکم دا کہ تو ہم وتی سجیں شراباں بریچ۔ تو اے وتی سجیں بنمال، یعنی چکت کے مزنیں نقصان ہے، آیاں ہم ریچتیں شراب حرمت حکم سرا عمل کنتے۔ تو منی عزیزاں، دوستاں، اللہ چی دعائیں کہ اللہ تبارک و تعالی منا اے گپانی سرا پورا پورا عمل کنگ ءِ توفیق بدا، منی حفاظت بکنتے شرابا چی، جوئے چی، بت پرستی چی، تمام گناہ چی، اور انچو سامعین گرامی شمارا ہم اللہ تبارک و تعالی حفاظت بکا۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔